تاجیکستان برای داد و گرفت نیروی برق با کشورهای آسیای مرکزی از جمله ازبکستان آماده است. عثمان علی عثمانزاده وزیر انرژی و ذخیره آب تاجیکستان روز 25 ایول در نشست خبری گفت که این داد و گرفت تا اندازه به فایده دوشنبه خواهد بود، ولی او گفت که تخریب خطهای انتقال نیروی برق در منطقه نزد مرزی ازبکستان در این کار مشکل ایجاد میکند. имкониятҳои пайвастшавии хатҳои барқӣ мавҷуд бударо пурра аз тарафи ширкати барқи тоҷик омӯхта шуд. яке аз хатҳои барқие ки дар минтақаи ҷануби тоҷикистон аз зеризгоҳи регар ба тарафи зеризгоҳҳои ӯзбекистон меравад пурра барқарор шудаанд. дар масъалаи хариду фурӯши барқ ҳам гуфтугузори хеле зиёда ҳам шуд. عثمانزاده افزود بجز از این تاجیکستان ازبکستان و خطهای 220 کیلومتری انتقالی برق در ولایت سوخت و ختلان میپیوندد که فعلا برای استفاده آماده هستند. محمد عمر اساسزاده معاون اول رئیس شرکت برق تاجیک نیز گفت طول چند ماه است مقامات انرژی ازبکستان خواهش دارند که برای از نظر گذرانی زیرستگاه‌های نزد مرزی تاجیکستان به آنها اجازه ورود داده شود. محترم وزیر قید کردن خط 500 کیلوواتی 507 از جانب جمهوری همسایه якчанд дар масофаи муайян демонтаж карда шуд, канда буроварда шудааст ки ин яке аз хатҳои муҳим мебошад ки чихеле ки ба иттилоти русӣ системаобразуиши ки ҳамон система шабакаро мукаммал месозад хати барқи 5 муҳим мебошад. از سرگیری فعالیت بازار واحد انرژی یا حلقه یگانه نیروی برق آسیای مرکزی از سال 2014 مطرح است و برخی از کشورها و مثل قزاقستان، قرقیزستان و تاجیکستان قصد داشتند حلقه یگانه انرژی منطقه را بدون ازبکستان برقرار سازند. ازبکستان سال 2009 به نشان سودآور نبودنش از این بازار بیرون رفت و وادار کرد که تاجیکستان مشکل کمبود نیروی برق در کشور را در تنهایی حل کند. فعلا ازبکستان کمبود نیروی برق در کشور را از روی خرید نیروی برق اضافی قرقیزستان حل میکند. عثمان علی عثمانزاده وزیر انرژی و ذخیره آب تاجیکستان گفت که فروش نیروی برق اضافی به ازبکستان و حتی قزاقستان فایده آور خواهد بود. حالا تاجیکستان در فصل تابستان مقدار از نیروی برق اضافی خود را به افغانستان و قرقیزستان صادر میکند. به اطلاع وزیر انرژی و ذخیره آب تاجیکستان در 6 ماه اول امسال تاجیکستان به افغانستان بیش از 650 میلیون کیلووات ساعت نیروی برق صادر کرده است. برخی از کارشناسان میگویند ایجاد حلقه یگانه انرژی آسیای مرکزی امکان میدهد که کمبود نیروی برق در کشورهای منطقه از جمله تاجیکستان با یاری یکدیگر حل شود.